سائين کي چوان ايندو آ پتيون آڻيندا آهن اتي فوٽو ڪڍندا آهن مان چيو ڇڏي ڪڏهن گڏ هل انهي عراق ڏي گڏجا هل ڀلا جي مديني شريف نه ته يا مديني هل سستا ٿيندا پئي ٽڪيٽ جيڪڏهن ماڻهو سستا ٿيندي ته پڇي عمر عمري تي پڇي هل سگهندا سنگت ڪو اکي سون مري جعفر واري ڪو ميٽ هڪ مري 10,000 ڏيسن ته تيرا ڪم ٿي ويسي مديني شريف گڏيا هل يا عراق عراق لاء شايد پئسا ڪجهه مٿي لڳسي يا ڪيئن مديني شريف به ته گهٽ لڳي ٿو کاوڻ پيوڻ هوٽل دا ڪرايا تي ڪو نه گهنسو جيڪو سومري ڪو آکيسو سومري the مزي به ڏيک تو اتي ڏاڍا مزا ٿي ويسي اهو هي جو اتي ميري ويجهي گهر ڪو ناسي روزي شريف تي پڙهڻ نه ۾ ڪو پڪڙي ور ور هن اڳي دفعي هاڻي ٻيو ته وري مون کي شر تي جهليو اسان اتان آياسين بيٺاسين اسان جي روزي تي دعا گهري سي جماعت هلن پيا وري انهي آخري اتان وياسين اتي زمزم مٿ پيون زمزم پيو ته سلام عليڪم وعليڪم السلام ڪيپڙا حال اٿئي چيائين هات ويزا مان چيو ها پاسپورٽ بس پاسپورٽ فندق ته وري هي آيو اهو انور سومرو ويٺو چي ويزا ڪهڙي آهي مان ڪڍي ڏنس هن جي موبائل وٺيون وري هي پرتي ويو وري ڳالهايائين اسان بيٺا آهيون بيٺا آهيون بيٺا آهيون بيٺا آهيون وري ڳالهائي ٿو الائي ڇا هن سان ٿو برتر سان مون کي هتي آهن نه ڪئميرا وارا هن سان ڳالهائي ٿو اهو موبائل هاڻي هٿ ۾ پئي آهي سو اسان بيٺا آهيون وري دير جو ٿي وري هيئن ڪيائين ڄڻ سبب اسان بيٺا آهيون اسان به ته سڌا ماڻهو آهيون عمر وارا ماڻهو آهيون اسان کي ڇا ٿا ڳالهائي سگهون اسان نو گلاس لاء ته ڪم ڪونه ڪيو آهي الله پناهه بهرحال پوء وري سائين کي چيان پوء مان چيو هن مهل هي هيئن ٽيم ٿيو مان چيو ڀلا هيڏي اولهه تي نڪر مان ڏاڍا نفل پڙهيا جي شراب کڻندو آهيان 5 نفل پڙهيم سائين پوء وري پوء موٽي آيو مون کي واپس ڏنائين والله يا شيخ چي هي مجموعو نه ڪر ها مجموعه معافي هذا ممنوع طيب ها مجموعو نه ڪر چي گهڻو هجوم نه ڪر مان ڇا هجوم هي ڏسين ٿي هيڏو هجوم لڳو پيو آهي فقيرن کي چوان ٿو ٻڌن ڪونه ٿا مان جي وڃان ٿو نه سڀ ڪو سان رهلو گڏجي ٿو هلي 10 12 15 ماڻهو اتي ٻيا به ته وتن ٿا هي دلبر جو ڏسو فوٽو اچن ٿا نه اهي ڪيئن بيٺا ان کي ڇو نٿا چون ڏسين ٿا ته 10 12 15 ماڻهو فوٽو ڪڍائن ٿا حرم ۾ ويٺا ساوا رومال مان ساوا رومال به نئي ڪندا ايندي ڀوڳ متان سمجهن ته هي شيخ آ پر شيخ ته اڳي ئي لڳا پيا هاڻي چڪر آ گهڻا ئي نڪتا پيا اهي سچي پڇي ته مان اهي رومال اتي تي ائين پيندا آهيان اتي جهنڊ هڻيندا آهيان اهو ائين ڪر مان ته جهنڊ نه هڻان ائين ڪئي وتندو آهيان. ها سائين الائي ڇا آهي خبر ڪانهي. هو ٻيو عاشق هيو هو عراق جو اربيل جو هو به ابو سبحاني جو اها مهرباني هئس هو ٻئي کي هڪڙي ڏني هو قرآن پيو ويٺو پڙهي مان سمجهان ٿو ته هو الائي وهابي هو يا ڪهڙو نمونو هو بهرحال انهي سان ڳالهائي پيو حامد به مون سان ويٺو حرم ۾ اندر ويٺا هئاسين ان سان ڳالهايائين وري هن کي عطر هيس ڪو پر عطر هن کي هنئين چي محبوب سبحاني سيدنا محبوب سبحاني يا تحفه جبريلاني پوء ائين پئي چيس وري اسان ڏي موٽيو اسان کي هنئين هنئين ته وري اسان کي ٻڌايوسين هن به ٻڌايوسين اسان ته اسان به عراق ڏي ويندا آهيون محبوب سبحاني جون هي مهربانيون آئون کلئي ٿو ابا پوء ته ايڏا خواب ٻڌائيندو پيو وڃي بس پوء اسان سان ئي ويٺو رهيو وري حامد هن جو ترجمان ٿئي پيو ٻڌائي پيو مان هن کي ٻڌايان پيو هيئن مان ڏٺو هيئن ڪيو منهنجو ابو به هيو هي فلاڻ الائي ڇا ڇا وري اتو اٿو اٿو وري هن کان پڇيائين ڪي هاڻي ڪاڏي ٿو وڃين شيخ چي هاڻي منهنجو حضور سائين کي سلام عرض ڪندو وڃ درود سلام چي مان به هلندس وري سائين مون سان گڏيو هليو اندر وري سائين کي چوان ته نوجوان هيو سائو رومال هيس مٿو اهو ٽوپڙي ڪا پيل هيس وري سائو رومال وري سائين هلياسين اندر هاڻي مان اندر گهڻو نه بيهندو آهيان ڇو ته حاجي الله ته مان چوندو آهيان بسم الله هلو بس اتي وياسين درود ۽ صلوات و سلام عليڪ يا رسول الله وعلي آلڪ و اصحابڪ منهنجا سائين سڀ بات سائين ڪن مالڪ سائين اوهان راضي هجو بس لا اله الا الله وري بس ٿورو بيٺم گهڻو نه بيٺم بس پوء ٻاهر آيم وري اتي هن کي چئي ٿو حامد کي مون کي ايڏو مزو آيو مان سائين کي ڏسان پيو سائين خوش پيا ٿين دعا فرمائن پيا مان چيو اسان کي ته ڪهڙو مزو ڪونه ٿيو توکي ڪيئن ٿيو ها سائين ته ڏسن ٿا اها ته حيات النبي آهي بيشڪ اسان کي ڏسن ٿا اسان جا سلام ٻڌن ٿا بهرحال اتان آياسين وري اسان اتان ويهندا هئاسين سامهون جاتي امان عظيمه به اچي حمام کان اتان ويهندي آهي مان هاڻي اتان ويٺم ته اهو مون کي ڏسن مان چيو اهو وري ڪئميرا ڏسندي تنهن ڪري هل پوئتي ڄاڙيء جي پويون جيڪي اڳي پويون هوندا هئا هوٽل چانهه تان پيئندا هئاسين جيڪي نه آهن پويون ٺهيل آهن. بس اتي ڏاڪڻن تي اتي پوء اتي ويٺاسين، سامهون محمد علي خضرا هو، وري اتي ويٺو، اتو ويٺو، وري مان هوڏي ويس، جئي امان خاتون جنت، اتي سامهون وياسين، اوڏي به مٿي به نه ويندو آهيان ۽ اوڏي ميدان ۾ به اتي نه بيهندو آهيان، ڇو ته هو شرطا گهمن ٿا نه، وري جو هيٺ به ٻه ٽي ڄڻا پنج اٺ بيهندا ته وري چوندا ها ڏي امان الله جو ڪر، تنهن ڪري ڄارين ۾ اندر لڪي اتي ئي مان سلام پيش ڪندو آهيان، سو هي به بيٺو هيو، هن به عربي ۾ سلام پيش ڪيو. ڏاڍو خوش ٿيو، چيائين ته مان به امان تي سلام پڙهيو آهي، امان سائين راضي آهن، مهرباني آهي. وري آياسين هيڏانهن جاٿي ويهبو آهي، اهي جتي آهي، جيڪي اهي ٺهيل آهن، هاڻي جيڪي بند آهن، اڳي جاتي چانهه دان به پيئڻ ويندا هئاسين، هتي ويٺاسين ته وري ٽولو ڪافي وڏو ٽولو هو، هو شايد مليشيا وارا هئا يا انڊونيشيا يا اهي درود سلام پڙهن، مايون ڍير مايون، پنج اٺ ماڻهو مرد باقي ٻيون مايون. صلوة والسلام عليک يا رسول الله صلوة ڏاڍو ايڏو مزو ٿيو اچي ڀريو ويا آهي فقيرن. بهرحال اتي ويٺاسين پوء درود سلام پڙهيوسين پوء عرض ڪياسين درود شريف پڙهي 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 سڀئي عرض هاڻي هتي ته ڪو روڪڻ وارو نه آهي نه هيڏو نڪو به ويٺو هو ته ڄاري جي اندرون ته نه هو ڄاري جي هيڏو هو ٻاهر ها بس پوء سائين اهو درود سلام پڙهيوسين پوء وري جسماني سيد وري سڳورا ايندا آهن کارڪون کڻي ايندو آ وري اها خس خس وارو جيڪو آهي الائي ڇا هن کي سڏيندا آهي اهو وارو کارڪون هيئن ٻوڙي وري کائبي آهي جيڪا وري اهو کاڌو سي اهو سڀ اهي به کاڌيون پوء وري چيائين ته مان به اٿيم ته مان چيو هاڻي مان هلان ٿو چي ڪاڏي ويندين مان چيو هاڻي هوٽل تي آ نوم نوم ها چي ماشاء الله بس پوء وري پوء ڪونه مليو الله جو ملائڪ هو يا ڇا هو ڪونه مليو. ها عرب هو اهو اهو وٺي آيو اهو طارق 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 ايڏو خوش ٿيو وري هو سي آء وارو به هڪڙو اچي نڪتو اهو ٻيو ڪير آهي جيڪو اهو به توهان جو اهو هوشيار آهي اهو چي مان عرب وارو والله مان سڃاڻندو آهيان مان سڃاڻندو آهيان ڇا نالو آهي هن جو حسن ها حسن والله مون خبر آهي علمي آهي عربي مون ڳالهائيندو آهي سنڌي سو اهو اچي نڪتو، اسان ائين ويٺا هئاسين، اڄ سڀني کي هٿ ڏنئين، مون کي به هٿ ڏنئين، چيائين مان جرڳي آهيان، هن قبيلي جو آهيان، جيڪو مون سائين سان هيئن هٿ ملايو هئين، سو مان چيو اهو جيڪو اسان جي اولاد منجهون هو ۽ اسان جو آباء اجداد هيو، اسان جا بابا سائين هيو، ڏاڏي کان ڏاڏو، ڏاڏي کان ڏاڏو، اهو ڏاڍو خوش ٿيو، والله مان توهان کي ڏسي خوش ٿيو آهيان. سو هو چپ ئي ويٺو، حامد به هيو، حسن به هيو، اهي به هيو، سڀ چپ ٿي ٻڌن پيا ويٺا. بهرحال مان به چيو، مان به توکي ڏسي ڏاڍو خوش ٿيو آهيان، تون نه مون سان هٿ ملايو آهي، تنهنجو هٿ تنهنجي پيء جي هٿ ۾، ان جو هٿ ان جي پيء ۾، ان جي پيء ۾، الا يد رسول الله، والله ان شرفنا سعادتنا يا وري خوش ٿيو، ڏاڍو ڏاڍو خوش ٿيو. چي وري پوء جڏهن ويو ته چي سائين سي I D هو ڏسڻ آيو هو اتي هوٽل ۾. اسان هوٽل ۾ وياسين، ڏسڻ آيو ته ڪهڙا ڪهڙا ماڻهو آهن، ڇا ٿا ڪن، ڪهڙي صحبت ٿا ڪن، ڇا ٿا ڪن، هي ميلاد النبي ٿا ڪن يا ٻيو ٿا ته اسان جي لاء ڳالهائن يا ڇا ٿا ڪن. چيو توهان ته هن کي خوش ڪري ڇڏيو. مان چيو بس مان ڪيئن نه خوش، اسان جي لاء سائين جا احسان، اسان هتي آيا آهيون سائين جي محبت لاء، باقي هاڻي هتي دعوتون کائڻ ته ڪونه آيا آهيون. سائين جو صحبت ٿيندي آهي پوء ايندا آهن. اهو به ڏاڍو جيڪو عرب جيڪو پڙهي پيو. هي پنهنجي اندر ڪمرن ۾ انهن ۾ پڙهندا آهن اهي جو ميلاد پڙهندا آهن ڏاڍو سهڻو ڪري ٻڌايائين دعا گهڻي مت دعا به تون گهر عربي مان چيو هوشيار آ دعا خير جي گهري ڏاڍا دل کي قرار بس اها صحبت هوندي هي ويچاري ان جي آمدن ڏاڍي هي اتون the رهاڪون خدمت ڪري ڏين حامد هي طارق هي حمزه آهي حمزو آ حمزو منهنجي لاء به ايڏو سارو الائي ڇا ڇا وٺي آيو وري ٻيو به الائي ڪير هو انهي به منهنجي لاء تحفو آندو عطر آندئين ايڏا سارا مان چيو والله توهان تڪليف نه ڪيو اسان جي لاء چي سائين اسان کي خوشي ٿئي ٿي توکي ڏيون ٿا ها سائين اهي ڳالهيون اهي هونديون ويندي هئي اهي بس همين ويو چانهه پلاوڻ وري اهي مشهوري جيڪي آهن طارق وارا اهي وري چانهه کڻي ايندا آهن چانهه ۾ اهڙي چانهه بس مزيدار چانهه حامد وري صبح جو ناشتو کڻي اچي. ڦول آڻي جيڪي به هجن ابا جماعت بسم الله کائو ادا. ابا ماين ڏي به موڪليو فلاڻي فلاڻي ڏي موڪليو. چانهه به ڀلي پر هو مشوري جي چانهه ڀلي پوء ڪنهن کي پڇڻو پيو ڀلا ڪيئن ٿا ٺاهيو ڪهڙو کير ٿا وجهو هن ۾. ٻيو مشوري هڪ آيو انهي چيو سائين هي بادام کي ڪٽي پائونڊر ڪري اهو به وجهون ٿا ۽ کير هي آهي اسعودي يا الائي ڪهڙو آهي اهو به اهو وجهونس ٿا اهو گهاٽو ٿيندو آهي. تڏهن مزي مزيدار ذائقي واري ٿئي ٿي. مون چيو، ها ائين چئو نه. سائين ڪيڪ به آڻن، چانهه ٻيون ٿرماس ڀرائون، جماعت جي ڪافي هوندي هئي، ڪمري سڀئي ٿينديون يا گهر ڏي موڪلينديون. طارق به اهي مزي ۾، طارق جا مزا آهن. حامد اهو چوي پئي ادي اديبان چي سائين تون ايندو آهين هن کي ننڊ نه هوندو آهي، هن کي ننڊ نه آهي. ڇو؟ چي بس وت توکي سان کن ٿو اڌر به هڻي اڌر.